واجہ رومی ءِ چارگ چارگا گوں من یک جاگہے اتکگاں۔ ایشی ءِ باز پشت ءِ علاقہ نہ انت، بلے کش انت۔ ادا ما اے بورڈ دیستہ۔ اے بورڈ گوشی، "This position was given to Muhammad Iqbal, a national poet and philosopher of Pakistan, in the spiritual presence of his beloved mentor Maulana, 1965." چیرا اردو ءَ لکھتہ، پاکستان کے قومی شاعر اور عظیم مفکر علامہ محمد اقبال کو ان کے روحانی پیشوا اور مرشد حضرت مولانا جلال الدین رومی کے حضور میں جگہ دی گئی۔ 1965 ءِ تقریباً اے بورڈ ایں۔ و اے جاگہ واجہ مرد واسطہ مختص کنگ بوتہ، علامہ محمد اقبال واسطہ۔ انچو کہ آدگہ ہم قبرانی جاگہ، اے قبر ہم تقریباً آیا علامتی آں یا حقیقتاً قبر آں، من اے گپا گوشت نہ کناں، بلے تقریباً آ حقیقتی قبر آں۔ یکے اے علامتی، دگہ یکے ایش، ایشی ہم نزاناں کئیگ ایں، لکھتہ ترکی زبانا، بلے یعنی کہ علامہ محمد اقبال صاحب ءِ مقامی بوتہ گوں مولانا جلال الدین محمد رومی ءَ۔ مولانا رومی علامہ اقبال ءِ بلاہیں پیرے بوتہ، ہو۔ یات کنگی گپے۔